میری پشتو اتنی اچھی نہیں ہے، لیکن چونکہ جو ہمارے پٹھان بھائی ہیں بہت سارے کچھ کو کم اردو سمجھ آتی ہے، تو میں تھوڑا سا پیغام ان کے ساتھ میں شیئر کرنا چاہتا ہوں۔ پما گرانو قدر منو پختانو زما خوائندہ میندو مشرانو او کشرانو ٹولو نا اول دا زڑا دا مینی نا تاسو ٹولو سلام کول گواڑم زبطور پاک فوج دا نمائندہ پا حیثیت تاسو ٹولو تا صرف یو پیغام در کول گواڑم خاگا دچے پاک فوج ستاسو دے سنگا چے دا ملک پاکستان زمون دا ٹولو یو شان دے کا پاکستان خوشحالہ او آباد دی نو مونگ ٹول باشمول پختانہ باہم آباد بھی آؤ کا خدای ماں کا پاکستان تا سوک نقصان رساوی نوخاگا دا ٹول پاکستان باشمول پختانو نقصان دے تاسو تا پتہ دے جیسا خلق تاسو دا بل پاوے نہ دا پاکستان آؤ دا دے اداروں خلاف کول گواڑی زیادہ ویل گواڑم چے مملکت پاکستان تاستاسو دا قربانو بالکل احساس تا آؤ پدے سلسلہ کے شفا اوراس مسلسل کوشش کبھی چیستاسو تکلیفونا ختم کی آؤ زا تاسو لا تسلی در کول گواڑم چے پاک فوز بحاگا و خطا پورے پہ آرام نہ کی دی سو پورے چیستاسو مسئلے نہ دی ختم شبی خومونگ ستاسو نہ ہم ہیلا لرو چے تاسو با ددوئی خبارو کے ناراضی بلکہ دادا سے ملک خلاف قوتونو مخ نوے باکوئی آؤ دا پاکستان مضبوط کوالو کہ با خپلا حصہ اچھا گئی۔ تھینک یو ویری مچ۔